ولقد نعلم أنهم يقولون إنما يعلمه بشر، لسان الذي يلحدون إليه أعجمي وهذا لسان عربي مبين۔ و بے شک ما زانیں کہ آ گوشنت بید اشی ءَ دگہ ہچ نیست کہ آئی ءَ انسانے تعلیم دنت۔ ہما زبان ءَ کہ اے آئی ءِ نیمگ ءَ نسبت دیگ ءَ ہاں، آ غیر عربی زبانے و اے قرآن صافیں عربی زبان ءِ تہا انت۔ ہمایانی بابت ءَ کہ کافر گوشنت محمد صلی اللہ علیہ وسلم ءَ اے قرآن چہ آیاں تعلیم گپتگ، آ و پہکیں عجم آں، عربی زبان ءَ ہچ نہ زاننت۔ نی اے چون بیت کنت کہ محمد چہ آیاں تعلیم بگیپت و پدا اے چشیں پلگاریں عربی بکنت کہ دراہیں عرب ءِ زبان زانت و ادیب آئی ءِ دیما عاجز آں۔ راست انت کہ دروگ ءَ چم پر نیست۔ اے مردم چیزے غلام اتنت کہ آ پیسرا یہودی یا نصرانی بتگ اتاں، پدا مسلمان بتاں۔ اشاں آسمانی کتابانی چیزے علم ہست ءَ، اشاں اے قرآن ءِ نسبت ہمشانی نیمگا کت۔